زبجالم ترکما راته وایا جانانا زبجالم ترکما راته وایا جانانا د هجران په کیسه ستا د لاس نسوانی دا د هجران په کیسه سمزوانی دا سرو مالک می تالشی وخستا می اشنائی دا مینستا می زندگی دا ہو خیر کدیر می خواری دا مینستا می زندگی دا ہو خیر کدیر می خواری कसम दे स्ता द मीने बोनलम यार कड़े में कसम दे हल पहर सहर सवाई उसमें तासर यारी दा हल पहर सहर सवाई उसमें तासर यारी दा سرو مالک می تالشی وخستا می اشنائی دا مینستا می زندگی دا